چبی ماری کے پونے آں جی۔ یا تے وچ ہی رہو، یا تے وچ ہی رہو تے یا پھر یا کوئی کامیابی حاصل ہوسی۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ اج نا ولاگ وی جناب منگلا ڈیم نے متعلق ہوسی۔ اتھے جاساں استاد فقی کول۔ اے جناب استاد ہن ساڑے اپنے گراں نے، چوہدری آصف، ماشاءاللہ بہت اچھا، بڑا گریٹ آدمی ہے۔ میکی مفت کپڑے سی کے دینا، کوئی کم بنینا کی گجا بھی مفت لے کے دینا، سلوکا بھی مفت سی کے دینا، کوئی کم اچھا جناب حاضر کرنا۔ لہذا بڑا گریٹ آدمی ہے، میرا ولیج مین ہی ہے، ولیج مین ہی ہے۔ تے لہذا جناب اے بڑا گریٹ آدمی ہے۔ تے آؤ پھر چلنے آں اج منگلا ڈیم نی جناب، تساں کی اپڈیٹ دیساں شکاریاں نال، اگر شکاری ہوئے تو انہاں نال گپ لاساں، استاد فقی نال بھی انشاءاللہ گپ لانی ہے۔ استاد فقی نہ ہویا تاں ڈیم نی اپڈیٹ انشاءاللہ ضرور بناساں۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ ناظرین، تساں اے میرے بیک گراؤنڈ پر تکنے ہو، وہ تو ہمیشہ تکنے رہے ہو، ویڈیو تکنے رہے سو، بھئی یہ میرا دواخانہ بھی ہے۔ اسے چینل وچ میریاں، تسی تھلے جاؤ، نیچے جاؤ، سرچ کرو تے ساریاں ویڈیو جناب طب نے حوالے نال، بیماریاں نے حوالے نال۔ لہذا انہاں کی بھی سرچ کرو، اگر کوئی مسئلہ ہے تو جناب اتھے فون نمبر لکھے آ، میرے نال رابطہ کرو۔ تے جناب بات اس طرح نی ہے کہ میں کدے بھی نہیں آخیا بھئی میرے چینل کی سبسکرائب کرو، لہذا ہن میکی ضرورت ہے سبسکرائب نی، واچنگ کرو، سبسکرائب بھی کرو، میری ویڈیو تکو بھی، 2-4 منٹ تکو، تاکہ میرا واچ ٹائم پورا ہوئے تے اے چینل میرا مونیٹائز ہوئے۔ تے پھر جناب میں کھل کھلا کے جناب ویڈیو انشاءاللہ لایا کرساں، دور دراز نیاں بھی لایا کرساں۔ اجے فی الحال بھائی جی سدھی گل ہے، کوئی آمدن نہیں تے نالے اتھوں ٹائم نہیں ملنا، دواخانہ کی بھی ٹائم دینا پینا، لہذا ادھر بھی، کیونکہ وہ ذرا رستے وچ ہے تے ڈیم رستے وچ ہی ہے، بلکہ اساں ڈیم نے وچ ہی سمجھو رہنے ہاں۔ تے اس حساب نال بنائی نہیں آنا، اچھنے جانے ہو کہ لما دور نا سفر ویری ساری نہیں ہونا فی الحال، کیونکہ اگر کچھ حاصل ہوئے تے پھر بندہ کرنا، تے اجے بھی کچھ حاصل نہیں ہو رہیا۔ تے لیکن ہن امید ہے انشاءاللہ اللہ نے حکم نال میرا چینل بوسٹ ہو رہیا۔ اے تساں نی مرہون منت ہے، تساں تکنے ہو، تساں پسند کرنے ہو، تے تاں ہی جناب تھوڑا بہت اے جناب بوسٹ ہو رہیا۔ انشاءاللہ عنقریب وائرل ہو جاسی، عنقریب مونیٹائز ہو جاسی۔ لہذا جناب اگر تساں کی طب نے حوالے نال کوئی ضرورت ہے، کوئی بیماری نی سرچ پوچھنا چاہنے ہو یا سرچ کرنا چاہنے ہو، اس چینل وچ نسخے بھی موجود ہیں، وہ تساں واچ کری سکنے ہو، وہ تساں جناب ملاحظہ کری سکنے ہو۔ تکو کسے چیز نی ضرورت ہوئے تے فون نمبر لکھیا، رابطہ کرو تے انشاءاللہ تہانوں دوائی تہاڈے گھر آ کے ملسی۔ لہذا آؤ تکو پھر باقی ویڈیو ڈیم نے متعلق۔ آؤ پھر۔ لو جی جناب، منگلا ڈیم نی اپڈیٹ جوں کہ توں، پانی بالکل کھلتیا، اپنیاں حداں کی چھو گیا۔ پانی ذرا بھی نہیں ٹلیا جی، پانی بالکل ہی فلو فل ہے جناب۔ دیکھ لو، کل آلی پچھلیاں ویڈیو نا موازنہ کرو تے اس نا بھی کرو، پانی بالکل فل ہے۔ ادھر ایک دو شکاری آئے ہوئے ہیں، شاید ایک ہے یا دو ہیں۔ انہاں نال کوئی گپ شپ لاساں۔ اج ویڈیو شاید شارٹ جی بنے، کیونکہ اتنی بڑی نہ بنے۔ اس نی وجہ کہ شکاری بہت گھٹ نے، زیادہ میں تو پھر گپ شپ لائی نہیں ہے، کوئی پونا، کوئی کیا کرنا۔ لیکن اج شکاری کونی، کیونکہ اج ورکنگ ڈے ہے، اج شکاری کونی، بہت گھٹ شکاری آئے ہوئے ہیں۔ تے جناب چلنے آں ضرور، انشاءاللہ ویڈیو بناساں، انشاءاللہ آئے آں۔ انشاءاللہ اپڈیٹ تہاڑی تساں کی جناب، انشاءاللہ تساں کی اپڈیٹ انشاءاللہ ڈیلی نی بنیاد دیا کرساں۔ انشاءاللہ میں ٹھیکہ چک لیا، ذمہ داری چک لی ہے۔ زندگی ہونی چاہیے، صحت ہونی چاہیے، ڈیلی پانی لیسی تاں وی لینے نی بناساں توڑ تک، مڑی چنے نی وی۔ بس اے جناب اساں ٹھیکہ لے لیا، اے ہی ساڑی جناب ڈیوٹی ہے۔ تے جناب اپڈیٹ تہانوں دیا کرساں۔ اے اپر روڈ ہے تکو جی فرسٹ کلاس بہترین۔ اساں اے جناب بھائی ہن محترم چوہدری ریاض، عرصے نا جانیا، میں نکا جیہا ساں تے نہیں جاننا ہوا جناب، تنگروٹ انہاں نے کار دا جناب، انجینئر نے بھائی، بڑے بھائی نے۔ تے چلو انہاں نی ویڈیو نال ٹچ کرساں تے مطلب میں بھی مطلب ہے کوئی وائرل ہو جائیں جی۔ دعا کرسن، دعا کرسن۔ اچھے آدمی، بڑے گریٹ ٹھیکیدار بھی، ٹھیکیداری بھی ڈیم کے نیرے۔ تے ہن ماشاءاللہ ریٹائرمنٹ ہوئی گئے تے ماشاءاللہ گریٹ ادھر اچھنے جانے ساڑے علاقے، بلکہ ساڑے علاقے وچ ہی سمجھو اتھے ہی رہن سہن ہے۔ تے جناب، اے جناب چوہدری ریاض ہے جی۔ ٹھیک ہے جی، اوکے۔ ہاں جی جناب، صرف ایک شکاری ہے اس پوری دھرتی چ جناب، اے جناب ماڑے جانے والے شاہ صاحب نا۔ تے انہاں نال ہی جناب اج گپ کرساں، انہاں نال جناب مغز کھاساں، انہاں نال ہی مغز چٹساں انہاں نا۔ جے چٹن دین تے جے لفٹ نہ کرائیں تے پھر مشکل ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ شکر ہے مالک۔ ماشاءاللہ جی، کوئی لگی ہے؟ کوئی نہیں جی، سدھے بیٹھے ہیں، کوئی نہیں، مچھی کو لگ جال لائے، مطلب کیا چکر ہے؟ مچھی جال نہیں لائے، مچھی لگسی، تھوڑی محنت کرو۔ آج لاؤ جی، میدان وچ اکے شکاری شہر آئے نا، چتراپوری گھر انہاں نے۔ او سر لگنی کوئی مچھی؟ مچھی لگنے کونی، انہاں نے بڑی شکایت کیتی ہے، مچھی کونی لگنی، تے پھر کیا کراں میں؟ چبی ماری کے پوڑی دیاں تساں۔ ہاں۔ کیا خیال ہے؟ نہ، نہ۔ کرو لنگوٹا تے دو جنے مارنے آں چھال۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ چبی ماری کے پونے آں جی۔ یا تے وچ ہی رہو، یا تے وچ ہی رہو تے یا پھر یا کوئی کامیابی حاصل ہوسی۔ اور خیر ہے؟ شکر ہے مالک۔ چلو جی، آج جناب ہنڈ ہوئی ہے۔ نہیں، او پار شکاری بہت بیٹھے ہیں۔ پار کتھے ہیں؟ او پار، اے پرلے پاسے۔ اگے بندے بیٹھے سے۔ ادھر نہیں جانا، دور ہے۔ او پار ہی بیٹھے ہوئے جی، اے بھاویں ایویں بتیاں جیاں ہوئیں تے مگروں لانے واسطے آخنے پے چلو منی جانے آئے جی۔ او نظر آنے پے بندے بیٹھے۔ ہاں، ہاں، او جتھے کوئی سکوٹر کھلتے آ، او دور ہے نا جی، ہن کون جائے اتھے؟ بڑا ہے صحیح ہے نا جی۔ ہے نا، ہے نا، اے گل صحیح ہے، سچی گل ہے نا جی، بانے ٹھیک جی، شکاری ہے نا، لیکن اے ہے کہ دور ن۔ لہذا تساں جناب کرو ویو، لالا جی جناب بریڈ فورڈ، لالا جی نی کوٹھی کتھے بناساں جی، عنقریب انشاءاللہ جاساں، کوئی سکوٹر والا لبھے تے انہاں ڈیا چالو۔ اللہ جناب فروٹر ہے، بابا لگی ہے۔ تکو جی، اے جناب تکو کیسا کیسا کم ہویا، مچھی آ رہی ہے، آ رہی ہے، آ رہی ہے، فروٹر ہے، فروٹر ہے، کیا ہے؟ فروٹر ہے، کیا ہے؟ کوڑی، اوہو۔ تیلا پھس گیا جی، اے تے جھوٹی گل خبر لبھی ہے۔ چال ہوئی سی، چال ہوئی سی، لیکن نہیں، مچھی نہیں لگی۔ جھوٹی تاں ہے جو چال ہوئی ہوئے۔ چال نہ ہونی تاں ہے جی۔ چلو، اسی نہیں، ٹینشن نہیں کرنی، مچھی لگسی جی۔ چلو ٹھیک ہے، اوکے جی۔ لو جناب، اک شکاری انشار آئے وے، اور کونی، کو آنے پار نہ پار نہیں جانا، دور ہے جناب، تے لہذا تساں ڈیم نا ویو کرو، ڈیم نا نظارہ کرو۔ تے جناب، اج اسے پر اتفاق کرسو، شارٹ ویڈیو ہوسی، شارٹ نہیں ہونی، انشاءاللہ خیر ہوئی تے استاد فقیر نال چنگیاں گپاں لاساں خوب۔ اجے او بیلے نہیں سن، تے میں بیلا نہ تے جناب ٹھہر کے اچھے۔ چلو انہاں کول جاساں۔ ہن جناب، ویلکم جناب استاد جی، ماشاءاللہ جی، اور کیا حال ہے؟ خیر ہے؟ خیر جی، بالکل ٹھیک ٹھاک جی۔ بالکل ٹھیک جی استاد۔ ہاں، تک لو، اے وی وی آئی پی ہے اج۔ وی آئی پی ماٹا لبھا اج، بڑے خوش۔ مسمی وی۔ وی آئی مسمی نہیں لبھا تے بڑے خوش نا۔ تے جناب، میارے حساب وچ او دانے کی چھوڑو جی، ڈیم نی دسو اپڈیٹ کیا ہے؟ ڈیم نی کونی، پانی کھلوتے ہے۔ کھلوتے ہے پانی؟ پانی کھلوتے ہے، سٹل کھلوتے ہے۔ سٹل پانی چڑھیا کو محسوس ہونا؟ نہ، نہ، کون چڑھیا؟ بالکل نہ چڑھیا، نہ لتھا۔ نہ، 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 لینے نہیں کہا، کوئی تھوڑی جی پیش گوئی۔ پیش گوئی ہے اج؟ انچ 2 انچ لتھا ہے۔ اچھا۔ تے باقی جیڑا نا پانی اتھے ہی ہے۔ اتھے ہی ہے؟ جی ہاں۔ اچھا جی، ناپیا ہے؟ نہ، نہ، ناپیا کونی۔ اے بغیر اشارہ زبانی دسنے ہو؟ سوچے تو ہن دسن لگے ہیں۔ بغیر سوچے سمجھے دسنے جی، نہ اپنا پیمانے نہ ناپیا کونی۔ او ٹنڈارے نہ ناپو حال نا۔ او ٹنڈارا اج غائب ہویا سی اج۔ ٹنڈارا غائب ہوئی گیا تے غائب اس طرح ہویا وے، میں اج لیٹ اٹھیا۔ لیٹ اٹھے ہو؟ جی ہاں۔ اچھا۔ راتی جاگنا رہیا تے پھر میں کہیا چلو۔ راتی، ہاں، ٹھیک ہے، کوئی مطلب ہے، کیا کوئی گرمی بہت سی تاں؟ نہ، نہ۔ اچھا۔ ویسے ہی۔ چلو جی، اللہ خیر کرے۔ تے جناب، اے جناب آنے پانی سارا، کوئی لتھا نہیں، کوئی چڑھیا نہیں، کوئی آج سست جے نا، کوئی اتنی چلاکی کوئی کرنے آن جی، کیا حال ہے؟ او نہ، نہ، چلاکی سویرے سویرے چلاکی۔ سویرے سویرے چلاکی نہیں جی، کوئی بونی شونی کوئی نہیں ہوئی تے اس میں ناراض نا۔ بونی ہو گئی ہے۔ بونی ہو گئی ہے؟ اے تک لو۔ واہ جی واہ۔ آیا سی آواں۔ بونی ہو گئی ہے ماشاءاللہ جی۔ دتی ہے، ایک مسمی دتا ہے 400 روپے۔ واہ جی واہ، 400 نی بونی ہو گئی ہے، روپیہ 100 ہور ہویا، انہاں جناب دکان ٹھپی کے سیدھے گھر۔ نہ، نہ، نہ۔ زیادہ پیسے نہیں، چنگے ہی نہیں لگنے۔ پاسپورٹ دفتر جناب، ایک جمپ چھوڑو، دووا جمپ آپسی پرلے ہتھا تے پاسپورٹ آفس۔ او لانچن اڈا جدوں شروع ہوسی، لانچن اڈا۔ سر، میں جیہڑی گل دسی ہے، او گل کرو۔ سیدھے لے جاؤ۔ لانی سی تساں ویڈیو، ایک جمپ چھوڑو، دووا جمپ پاسپورٹ آفس۔ ہاں، نہیں، یہ نہیں گل ہے۔ بڑا شکر لگا ہے۔ شور۔ یہ بیچارے نا کہ کوئی نہیں پتا پاسپورٹ دفتر ہے نا، پر یہ روڈ تے سیدھی جانی ہے نا۔ یہ جنے کون، یہ کچھ سکول، چلو جڑا بھی اساں کیا۔ چلو، اور خیر ہے؟ خیر جی۔ اج کوئی ویڈیو بڑی مٹھی بنسی یارا۔ کوئی گل نہیں۔ شکاری بھی کونی، انہاں نال گپ شپ کونی ہوئی۔ تے جناب، اکے شہر سن، انہاں نال بھی گپ شپ کونی، ڈھلی مٹھی ہے۔ چول شاہ ہی ہوسن۔ آہو، اس رکشے والا۔ ہاں، چول شاہ۔ او بس جی، کیا کراں؟ اے لو جی، شکری بھی آ گئی ہے۔ شکرا آ گیا؟ شکری؟ شکری، شکری۔ شکری ماٹا میرے وچ چسوا ہونا؟ اے مٹھا ہونا ہے۔ نہ، نہ، او ریڈ بریڈ ہونا ہے۔ اچھا، اے؟ اے چٹا ہی ہونا ہے۔ چٹا ہونا، ٹھیک۔ ہاں وے، کیا حال ای دوستا؟ نٹھے لا جانا، کوئی کھلاں کونے، او کیاں چکنا ہے اوئے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، داڑھی منو جی، داڑھی منو۔ اس داڑھی مننی ہے جی لوکاں نی۔ داڑھی منو، بے شک منو۔ ہیں؟ لوکاں کی مننا ہے۔ لوکاں کی مننا ہے جی، مننا ہے، اساں کیا آخنے آں۔ لو جی جناب، ہن معاملہ ہو گیا سیریس۔ لہذا جناب، تساں آخری اپڈیٹ منگلا ڈیم نی تساں دساں، شکاری کونی، بہت گھٹ ن، بلکہ او ادھر دسنے آئے پر بڑے گھٹ۔ گھر گیا منگلار ہے۔ آ منگلار۔ اج شکاری کونی، لہذا اج اسے پر گزارا کرو۔ تے منگلا ڈیم نی اپڈیٹ، او جوں کہ توں ہے، پانی بالکل فلو فل ہے، پانی ذرا نہیں گھٹیا، بلکہ چڑھیا ایک دو سوتر، گھٹیا کونی۔ لہذا جناب اسے پر اتفاق کرو تے اسے کی ویڈیو کی انجوائے کرو، تکو۔ تے جناب پانی نی اے اپڈیٹ ہے، تے انشاءاللہ کل فیر انشاءاللہ آساں۔ کل ہوئی سکنا کوئی معاملہ بہتر ہوئے، کوئی شکاری زیادہ آئے ہوئے ہیں تے فیر گپ شپ ہوسی۔ مزید تساں کی اپڈیٹ دیساں۔ تے جناب اتھے ہی دیو اجازت، استاد ہوراں نا اج موڈ نہیں ٹھیک۔ اوکے، خدا حافظ۔ لو جی جناب، پانی نا ملاحظہ کرو، اتھوں وی جناب تکو اے گھراں چ پانی آ گیا، دکاناں چ پانی بڑی گیا، اے دکاناں ڈبی گئیاں، اس گھرے کول وی بالکل پانی اچھنے آلا۔ خیر، اچھنا تے نہیں ہن، پانی اپنی ایک حد مقرر کر چکیا، ایک اپنی لمٹ پر کھلی گیا، لیکن اے کہ مزید اگر پانی کھلتا رہیا تے خطرہ انہاں گھراں چ، کیونکہ پانی سیجل چلی جائے، نمی چلی جائے، تے فیر مکان کچے، زمیں بوس ہونے نا خطرہ۔ دیکھو جی، بہت خطرے انہاں بادیاں، نزدیک بادیاں کی بڑا خطرہ ہے۔ ساڑا نکا گراں، اس نے وی تکو بیشتر مکان بالکل پانیاں وچ، خود اپنے اکھیں نال ملاحظہ کرو، پانیاں وچ ن، کچھ پانیاں نے نزدیک ن۔ لہذا جناب ہن پانی لہے تے مزہ معاملہ ٹھیک ہوسی، ورنہ خطرات زیادہ بڑھ رہے ن۔ پانی زیادہ دیر کھلنے نال، کیونکہ پانی کدے زندگی کھلتا ہی نہیں سی، بس ایک دن آیا تے مڑی لہنا شروع ہوئی گیا، لیکن اج کل لہنا کونی بالکل سارا۔ تکو ہن کتنے دیہاڑے رہسی کوئی پتہ نہیں، بس جلدی لہہ جائے تے جناب بڑا فائدہ، ورنہ بہت بڑا نقصان ہے قریبی آبادیاں کی۔ اے تے خالی اتھے نہیں، اس روڈے پر، بائی پاس روڈے پر جیہڑے جیہڑے اگے گراں نال نال لگنے ن، ڈڈیالاں تک، توڑ تک انہاں سارے گراں وچ وچ خطرہ، جیہڑے پانی نے نزدیک ن۔ لہذا جناب پانی لہنا چاہینا، پانی لہی جائے تے کچھ مشکلاتاں انہاں نی حل ہوئی جاسن، کچھ جناب اے سٹا صفائی ہوئی جاسن، کچھ بہتر ہوئی جاسن، کچھ ریلیکس ہوئی جاسن۔ لہذا جناب اپنی اکھاں نال ملاحظہ کرو، دیکھ لو جناب، پانی بالکل فلو فل ہے، پانی فل ہو گیا عرصے نا، اج 15، 20 دن ہو گئے فل، فلو فل جائی رہیا۔ تے ہن لہنا چاہینا، وی دعا کرو جو پانی لہے، کیونکہ اگے پنجاب وچ شاید پانی نی ضرورت ہے۔ تے فیر پانی لہسی اس لے جے پنجاب وچ کنکاں نی فصل واسطے زمیناں تیار کرسن، تے او جناب پانی چاہینا ہوسی، نہری نظام چلسی۔ تے فیر اے لہسی، اللہ جانے کدوں لہسی، ورنہ فی الحال خطرے موجود ہے، خطرات موجود ہیں۔ لہذا جناب تساں دیکھ لو اپڈیٹ منگلا ڈیم نی وی، شکاریاں نال کوئی گپ شپ ہوئی ہے، بلکہ اکے شکاری سی اس نال گپ ہوئی ہے۔ باقی جناب تساں ڈیم نی اپڈیٹ تکو، سنو، انجوائے کرو۔ اتھے دیو اجازت، اللہ نے حوالے۔